بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 21 صفر المظفر، 27 اگست اور 11 بھدرا دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ موسم ٻہوں خراب ہے۔ بارش 12، 1 وڄے آ ڳئی ہے، شدید بارش ہے، اچھی بارش ہے۔ تھوڑا جیہاں وقفہ ݙتس، ولا تھوڑی دیر پہلے وس ڳئی، ہݨ ہی بوندا باندی تھیندی کھڑی ہے۔ میں درخت دے تلے آیا کھڑاں، اللہ کریسی ویڈیو بݨ پوسی، ولا تہاݙی خدمت وچ پیش کریساں۔ ایں بارش دے حوالے نال میکوں ڳالھ یاد آئی کہ ہر انسان دیاں اپݨیاں اپݨیاں خواہشات ہوندن، ضروریات ہوندن اور اوندے تحت رہݨ پسند کریندے۔ ہک جوان دیاں ݙو دھیریں ہن، انہاں کوں پرنائی ودا ہا۔ ہک ݙیہاڑے خیال آ ڳیا سی، ونڄاں دھیریں کنے تھی آواں، انہاں کوں مل آواں، انہاں دا حال احوال پچھ آواں۔ ٹر پئے، پہلے دھی کنے ڳئے، جیڑھی کنے او ہئی کسان دے گھر، ڄٹ دے گھر پرنی ہوئی۔ اتھاں ونڄ ٻیٹھے، خیر صلا تھئی ہے، دھی پاݨی شاݨی پلائے، اوندے بعد آکھیس، ابا دعا کر، اللہ سئیں مینہ ݙیوے، ساݙیاں رڑھیں تسیاں ہن، ساکوں پاݨی دی ضرورت ہے، فصلاں رڑھیں خوشحال نہیں پیاں تھیندیاں، مینہ آ ویسی تے ساݙا کم بݨ پوسی۔ اوں آکھیا، اچھا ابا دعا منگسوں۔ ولا اوں دھی کنے مکلائے سی، ݙوجھی دھی کنے ونڄاں۔ ݙوجھی دھی پرنی ہوئی ایجھے گھر اچ جتھاں مٹی دے تھاں بݨیندے ہن، ولا انہیں کوں پکا کریں تے وچیندے ہن، یعنی کمبھار ہن او۔ اوں دھی نال ٻیٹھے جیڑھے ویلے اوں دھی وی ایں خواہش دا اظہار کیتے، ابا، اللہ سئیں کنوں دعا منگ، مینہ نہ آوے۔ اوں آکھیا، ابا خیر ہے، مینہ کیوں نہ آوے؟ اوں آکھیا، ابا ساݙے برتن جیڑھے ہن او بݨے لاتھن کچے، ٻاہروں سکݨے رکھین سے، جے مینہ آ ڳیا تاں سارے برباد تھی ویسن، توں دعا منگ اللہ سئیں کنوں مینہ نہ آوے۔ جوان شودے کوں ݙو انڳلیں اسمان آ ڳئے، ہݨ کیڑھی دھی دا آکھݨ مناں تے کیڑھی دا نہ مناں۔ ولا اوں سارا قصہ اوں دھی کوں ݙسائے، اوں آکھیا تیݙی او وی بھیݨ ایں آہدی، توں ایں آہدی، ہݨ میں کیݙے ونڄاں؟ پچھے دھی آکھیا، ابا توں اللہ دے اتے چھوڑ ݙے، او ڄاݨی ڄاݨ ہے، اونکوں جیڑھا کوئی چنڳا لڳسی او کریسی، پریشان نہ تھی۔ میں آکھݨ اے چاہندا ہاں کہ بارش دے سلسلے دے وچ ہر کہیں دیاں اپݨیاں ترجیحات ہن۔ ہݨ اساں لوگ جیڑھے اتھاں خشک علاقیاں دے اتے ٻیٹھوں، ساکوں مسائل کائنی بارش دے نال۔ اساں چاہندوں کہ بارش آ ونڄے، گرمی دی شدت کم تھی ویسی، موسم خوشگوار تھی ویسی، انجوائے کریسوں۔ او لوگ جیڑھے سڑکیں دے اتے آئے ٻیٹھن، جنہاں دیاں چھتوں کائنی رہ ڳیاں، مکان ڈھہے پئن، سیلاب دی وجہ کنے بے در تھئے ٻیٹھن، بے گھر تھئے ٻیٹھن، انہیں دے واسطے بارش عذاب ہے۔ او روٹی نہیں پکا سڳدے، انہیں دے چھوٹے چھوٹے ٻال تنگ تھیندن، انہیں کوں ڈھیر مسائل ہن۔ اساں ایہو کجھ آہدوں کہ اللہ تبارک و تعالیٰ کوں جیڑھا کوئی منظور ہوسی، جیڑھا کجھ او مناسب سمجھیسی ذات، اونویں تھیسی۔ اللہ پاک دی رحمت دا امیدوار ہر کہیں کوں ہووݨا چاہیدا ہے۔ ہݨ ویڈیو کوں اڳوں تے گھن کے ڄلدے ہیں، لیکن اوں کنے پہلے گزارش اوہا کہ پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ تے، تیکوں سبسکرائب کر گھنو، ولا میں شروع کرنا اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ بلوچ لبریشن آرمی یا بی ایل اے، اے عسکریت پسند جماعت ہے۔ اے ہݨ پنجابیاں دے جیڑھے کارڈ ݙے کریں انہاں کوں قتل کیتا ڳیا ہے، ایندی ذمہ داری جیڑھی ہے او بی ایل اے قبول کیتی ہے۔ بی ایل اے پاکستان دے وچ پہلی دفعہ 1970 دے وچ نوٹ کیتی ڳئی ہے، جیڑھے ویلے بھٹو صاحب دی پہلی حکومت ہئی۔ انہیں پاکستان دے خلاف مسلح جدوجہد دا آغاز کیتے۔ اوندے بعد آ ڳئے ضیاء الحق صاحب۔ انہیں کوں بجائے دباوݨ دے مذاکرات کیتے انہیں دے نال، اور مذاکرات کامیاب تھئن۔ مذاکرات کامیاب تھیوݨ دے نتیجے اچ بی ایل اے وی پس پشت ڳئی ہے پئی۔ انہیں کوئی کاروائیاں نہیں کیتیاں، تقریباً لوگاں کوں بھل چکی ہے۔ ولا آ ڳئے پرویز مشرف صاحب دا دور۔ پرویز مشرف صاحب دے دور دے وچ بلوچستان ہائی کورٹ دے ہک جج ہن، جسٹس محمد نواز مری صاحب، انہیں the murder تھی ڳئے۔ اوں مرڈر دے الزام دے وچ نواب خیر بخش مری کوں جیڑھا ہے حراست وچ گھن گھدا ڳئے۔ ایں ڳالھ دے اتے بلوچ ناراض تھی ڳئن، ولا جیڑھا ہے انہیں اپݨیاں کاروائیاں پاکستان دے وچ عسکریت پسند کاروائیاں شروع کر ݙتیاں۔ 2006 دے وچ بی ایل اے کوں حکومت پاکستان نے کالعدم تنظیم قرار ݙے ݙتے۔ حکومت پاکستان سمجھیندی ہئی کہ بی ایل اے دا جیڑھا سربراہ ہے، او نواب خیر بخش مری دا بیٹا میر بالاچ خان مری ہے۔ کجھ عرصے دے بعد میر بالاچ خان مری افغان سرحد دے اتے، جیڑھی بلوچستان افغانستان سرحد ہے، ایندے اتے سیکیورٹی فورسز دے نال کجھ عسکریت پسندیں دی ہک جھڑپ دے وچ قتل تھی ڳئے۔ اوندے بعد بی ایل اے دی جیڑھی سربراہی ہے، او ہک اسلم بلوچ نامی شخص کولوں ہے۔ تاحال ہوں کوں ایں تنظیم دا سربراہ سݙیا ویندا ہے۔ ہݨ بیسیکلی ایں حملے دی ذمہ داری ہے جیڑھی بی ایل اے دی ہک ذیلی تنظیم ہے مجید بریگیڈ، انہیں قبول کیتی ہے۔ مجید بلوچ دے ناں دے اتے اے بریگیڈ بݨائی ڳئی ہے۔ مجید بلوچ او شخص ہے جئیں ذوالفقار علی بھٹو دے اتے دستی بم دا ہک ناکام حملہ کیتا۔ بی ایل اے جیڑھی تنظیم ہے، بیسیکلی اے سی پیک دی مخالف ہے۔ اور چینی انجینئرز یا چین دے جیڑھے لوگ اتھاں سی پیک دے سلسلے دے وچ کم کرݨ آئے ہوندے نا، اے انہیں دے اتے حملیاں دے وچ خاصی شہرت رکھدی ہے۔ 2018 دے وچ بی ایل اے پہلے خود کش حملے دی ذمہ داری قبول کیتی ہے۔ اوندے بعد عالمی سطح دے اتے بی ایل اے کوں دہشت گرد تنظیم قرار ݙے کریں کالعدم قرار ݙے ݙتا ڳئے اور ایندے جیڑھے جیڑھے جتھاں جتھاں اثاثے ہن، اکاؤنٹ ہن، انہیں کوں منجمد یا ضبط کر گھدا ڳئے۔ بیسیکلی ڳالھ اے ہے کہ دہشت گرد دا نہ کوئی علاقہ ہوندے، نہ دہشت گرد دا ہوندے کوئی مذہب۔ میں پڑھدا پیا ہمی دہشت گردی the history. اسلام دے وچ دہشت گردی دا پہلا واقعہ جیڑھا تہاکوں ملدے، حضرت آدم علیہ السلام دے بیٹیاں دے درمیان ملدے، جیڑھے ویلے قابیل نے حضرت ہابیل علیہ السلام کوں قتل کر ݙتا۔ اوندے بعد انسان دا انسان کوں قتل کرݨ دا ہک لامتناہی سلسلہ چلے، جیڑھا اڄ تک چلدا پئے۔ اسلام دی تاریخ دے وچ دہشت گردی دا ݙوجھا واقعہ تریجھے خلیفہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا قتل۔ اسلام دے وچ تریجھا تے وݙا جیڑھا دہشت گردی دا واقعہ شمار کیتا ویندے، او یزید دے حکم دے اتے آل رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اور انہیں دے اصحاب ساتھی جݙݨ کربلا دے وچ شہید کر ݙتے ڳئے۔ اور دہشت گردی کنوں جیڑھے متاثر ملک ہن 10، انہیں دے وچوں پاکستان the number پنجواں ہے۔ عراق مسلسل 14 سال کنے پہلے نمبر تے دہشت گردی توں متاثر ملکاں دے وچ آندا پئے۔ اور پاکستان دا دہشت گردی دے معاملات دے وچ تقریباً 70,000 جاناں جیڑھے ہن نقصان تھی چکے۔ اللہ تبارک و تعالیٰ کنے دعا منگدوں کہ اللہ پاکستان کوں سلامت رکھے، اے دہشت گردی ختم تھی ونڄے، اساݙے جیڑھے متعلقین ہن، مقتدرہ جیڑھی سر جوڑ تے ٻہن، ہر مسئلے دا حل ہوندے پئے، ایں مسئلے دا ہی حل کڈھن۔ موسم دے بارے وی دعا کریسو، جیڑھے شودے بے گھر پئین تھئے، انہیں کوں بارش خراب کریسی، انہیں دے واسطے دعا منگسو۔ تے اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔